بۈگۈن چىسلا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2019-يىل 4-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ. ئامېرىكا ئەمەلدارلىرى بوستون شەھىرى جۇڭگو جاسۇسلىرىنىڭ مۇھىم نىشانىدۇر دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. بوستون شەھىرى جۇڭگو جاسۇسلىرى دىققەت ئاغدۇرىدىغان ئەڭ مۇھىم شەھەر. بۇ جاسۇسلار ئامېرىكىنىڭ سودا ۋە تېخنىكا مەخپىيەتلىكلىرىنى ئوغرىلاشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ ياردەمچى مىنىستىرى جون دېموس ھەپتىنىڭ 5-كۈنى بوستون شەھىرىدە مەتبۇئات يۇمىلاق ئۈستەل يىغىنىغا قاتناشقاندا مۇنداق كۆرسەتتى. ماسساچۇسېتس شتاتى مېنىڭ خىزمەت ئەترىتىم خىزمەت قىلىدىغان مۇھىم نۇقتا بولۇپ قالدى. دېموس، ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى ئۆتكەن يىلى 11-ئايدىن باشلاپ جۇڭگو تەشەببۇسى تۈرىگە مەسئۇل بولغان. بۇ تۈر جۇڭگونىڭ 11-ئايدىن باشلاپ جۇڭگو تەشەببۇسى تۈرىگە مەسئۇل بولغان بۇ تۈر جۇڭگونىڭ ئامېرىكىدا سودا مەخپىيەتلىكلىرىنى ئوغرىلاش ھەرىكەتلىرىگە زەربە بېرىشنى ئۆزىگە ۋەزىپە قىلاتتى. دېموس مۇنداق كۆرسەتتى. بوستون شەھىرى ئالدى يۈرەر ئىلمىي تەتقىقات ئورگانلىرى ۋە دۆلەت مۇداپىئە پىلانلىرىنى ھۆددىگە ئالغان سودا شىركەتلىرى جايلاشقان شەھەر. بۇ ئەلۋەتتە ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاشقا ئۇرۇنىدىغان، ئامېرىكىنىڭ ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاشقا ئۇرۇنىدىغان جاسۇسلار ئۈچۈن ئېيتقاندا، باي نىشان بولۇپ ھېسابلىنىدۇ. ئەدلىيە مىنىستىرلىكىدە 90% جاسۇسلۇققا چېتىلىدىغان دېلو، ئىقتىساد جاسۇسلۇقى دېلولىرىنىڭ ھەممىسى جۇڭگوغا بېرىپ چېتىلىدۇ. ئالەشەر. ئەدلىيە مىنىستىرلىكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەدلىيە مىنىستىرلىكىدە 90%تىن جاسۇسلۇققا چېتىلىدىغان دېلو، ئىقتىساد جاسۇسلۇقى دېلولىرىنىڭ ھەممىسى جۇڭگوغا چېتىلىدۇ. 65% ئەتراپىدا سودا مەخپىيەتلىكىگە مۇناسىۋەتلىك دېلولار جۇڭگو شىركەتلىرىگە ۋە جۇڭگو پۇقرالىرىغا بېرىپ چېتىلىدۇ. ئالەشەر، خۇداغا مىڭ شۈكۈرلەر كېلەي، خۇدا. ھېلىمۇ ياشاپ كەتتۇق، ھەر بىر، ھېلىمۇ ئامېرىكا خەلقى خاتىرجەم ياشايدىكەن جۇمۇ. 95% جاسۇسلۇق تېخنىكا، 65% جاسۇسلۇق پائالىيىتى خىتاينىڭ سودا مەخپىيەتلىكى. دېموس مۇنداق كۆرسەتتى. بىز ئىقتىساد ساھەسىدە كۆرۈپ ئولتۇرغان جاسۇسلۇق پائالىيەتلىرىنىڭ كۆپ قىسمى، جاسۇسلۇق پائالىيەتلىرىنىڭ كۆپ قىسمى جۇڭگو ھۆكۈمىتى تەرەپتىن كەلگەن. جۇڭگو تەشەببۇسى تۈرىگە قاتناشقان فېدېراتسىيەلىك تەپتىش ئەمەلدارلىرى ئاندرو لەيلىن بۇ قېتىمقى مۇھاكىمە يىغىنىغا قاتناشتى. لەيلىن مۇنداق دېدى: بۇ مىسلى كۆرۈلمىگەن ئەڭ مۇھىم دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت پەيدا قىلغان بىر دېلودۇر. لەيلىن مۇنداق كۆرسەتتى: مېنىڭ ئىشخانامنىڭ كۆزىتىشىچە، بۇنداق ھەرىكەتلەرنىڭ قېتىم سانى ئۆتكەن يىلدا قارىغاندا بۇ يىل كۆپەيدى. ئۆتكەن يىلدىن باشلاپ كۆپەيدى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى ئېغىرلىق نۇقتىسىنى دەل ھازىر ئىقتىسادىي پائالىيەتلەر ئۈستىگە قويدى. بۇ پائالىيەت بىلەن شۇغۇللانغان جۇڭگو پۇقرالىرى سوتقا بېرىلدى. يەنى جاسۇسلۇق پائالىيىتى بىلەن شۇغۇللانغان جۇڭگو پۇقرالىرى سوتقا بېرىلدى. ئۇنىڭ ھەرىكەت پائالىيەتلىرى ئاشكارىلاندى. ھەمدە جۇڭگو ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىپ، بۇ ھەرىكەتلەرنى توختىتىشقا مەجبۇرلىدى. ئىككى نەپەر ئەمەلدار ئاگاھلاندۇرۇپ، ماسساچۇسېتس شتاتى ئوتتۇرا مەكتەپلەرمۇ ھازىر جاسۇسلار پائالىيىتىنىڭ نىشانىغا ئايلاندى. ئاللا! ئوتتۇرا مەكتەپلەرمۇ ھازىر ئامېرىكىدا جاسۇسلار پائالىيىتىنىڭ نىشانىغا ئايلاندى. دېموس مۇنداق دېدى: ھازىر بۇلار نېمىگە ئايلانغان بۇ خىتاي جاسۇسلىرى ئامېرىكىدا؟ مەن سىزگە تەسۋىرلەپ بېرەيمۇ، ۋەتەنداش؟ ياز ئايلىرى كېلىۋاتىدۇ، ئەتە-ئۆگۈن كۆرىسىز، پاشا. پاشا ۋىڭىلداپ كېلىدۇ، ۋىڭىلداپ كېلىدۇ، ئالدىڭىزغا سىزنى چاقماقچى بولىدۇ. سىز قولىڭىز بىلەن ياكى يەلپۈگۈچ بىلەن ياكى باشقا يولى بىلەن بۇلارنى قوغلايسىز. لېكىن پاشا ئۇنىڭ كەينىدە يەنە كېلىدۇ. دېمەك، دېموس بۇ فېدېراتسىيەلىك ھۆكۈمەتنىڭ ئەمەلدارلىرىنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان گەپكە قارىغاندا، ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقان جاسۇسلار ئاشۇ پاشىغا ئوخشاش دېگەنلىك گەپ. كەينى-كەينىدىن كېلىدۇ بۇ. قولۇڭ بىلەن ئىتىپ تۈگىتەلمەيسەن، ھەيدەپ تۈگىتەلمەيسەن. نېمە دەيدۇ مانا؟ ئىككى نەپەر ئەمەلدار، دېموس بىلەن لەيلى نېمە دېدى ئاگاھلاندۇرۇپ، ماسساچۇسېتس شتاتىدا ئوتتۇرا مەكتەپلەرمۇ ھازىر جاسۇسلار پائالىيىتىنىڭ، خىتاي جاسۇسلىرى پائالىيىتىنىڭ نىشانىغا ئايلاندى. دېموس مۇنداق دېدى: بارلىق مەكتەپلەرگە بېرىدىغان ئۇچۇرىمىز شۇكى، بىرىنچى، ئۆزىڭىزنىڭ جاسۇسلارغا بىر نىشان ئىكەنلىكىڭىزنى تونۇپ ئېلىڭ. ئوتتۇرا مەكتەپلەرگە، بارلىق ئوتتۇرا مەكتەپلەرگە بېرىدىغان ئۇچۇرىمىز شۇكى، بىرىنچى، ئۆزىڭىزنىڭ جاسۇسلارغا، خىتاي جاسۇسلىرىغا بىر نىشان ئىكەنلىكىڭىزنى تونۇپ ئېلىڭ. تونۇپ، كۆپچىلىككە تونۇپ ئېلىڭ. سىز بەلكى تور بەت بىخەتەرلىكى قاتلىمىدا بىر نىشانغا ئايلىنىپ قېلىشىڭىز مۇمكىن. مەسىلەن، سىزنىڭ پائالىيەتلىرىڭىزگە ۋىرۇس تارقىتىشى مۇمكىن. بەلكى تاشقى تەرەپتىن سىزگە ھۇجۇم قىلىشى مۇمكىن. بۇ جىسمانىيەتتىن بولۇۋاتىدۇ. لېكىن بەلكى يەنە ئىچكى جەھەتتىن سىزگە ھۇجۇم قىلىشى مۇمكىن. مەسىلەن، جاسۇسلۇق، ئۇنىڭغا چېقىلىش، بۇنىڭغا چېقىلىش، ئۇنى قارغاش، ئۇنى ھاقارەت قىلىش، بىر-بىرىگە سېلىپ قويۇش. ئەمەسە ھازىر ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بىر جاسۇسلۇق پائالىيىتى كۆتۈرۈلدىكى، ئۇ نېمە؟ تېلېفون بىلەن سۆزلىگەن سۆزىڭىزنى ئېلىۋېلىپ، ئۇنىڭ قايسى سورۇن، قايسى سورۇن، نېمىگە قارىتىپ دېيىلگەنلىكىنى ھېسابقا ئېلىشمايلا، ئۇ تەرەپتىن كېسىپ، بۇ تەرەپتىن چېتىپ، ھازىر جىددىي جاسۇس پائالىيىتى ئۇيغۇرلار ئىچىدە تۇيۇقسىزلا ئاشكارىلاندى. ئالىي مەكتەپلەرگە كىرىدىغان، چىقىدىغان ئادەملەر كۆپ بولىدۇ. مەسىلەن، ئوقۇغۇچىلار، بۇ يەردە بىر يىل تۇرىدىغان پروفېسسورلار. سەن بۇ يەردە ئۇلارنى شىركەتتىكىدەك چۈشەنمەسلىكىڭ مۇمكىن. ئۇلارنى شىركەتتىكىدەك، مەسىلەن، شىركەتتىكى ئۇچراۋاتقانلىرى، ئىشلەۋاتقانلىرى ئۇ باشقا گەپ. بۇ مەكتەپلەرگە كىرىۋاتقانلىرى بۇلار باشقا گەپ دەۋاتىدۇ. تەشەببۇس تورىنىڭ، جۇڭگو تەشەببۇسى تورىنىڭ بىر قىسمى سۈپىتىدە دېموس ۋە لەيلى مۇنداق كۆرسەتتى: بىز ئۆتكەن ھەپتە شۇ يەردىكى شىركەتلەر ۋە ئالىي مەكتەپلەردە سۆھبەت ئۆتكۈزدۇق. گۇمانلىق ھەرىكەتلەرنى ئۇلارنىڭ فېدېراتسىيەلىك تەكشۈرۈش ئىدارىسىغا يوللاپ بېرىشىگە ئىلھاملاندۇردۇق. دېمەك، گۇمانلىق ھەرىكەتلەرنى فېدېراتسىيەلىك تەكشۈرۈش ئىدارىسىغا يوللاپ بېرىش. دېمەك، پاكىت بىلەن يوللاپ بېرىش. جاسۇسلار قانداق پائالىيەت قىلىۋاتىدۇ؟ سىز ئۇنىڭ قانداق ئوبيېكت بولدىڭىز؟ بۇنى يوللاپ بېرىش. دېمەك، فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى بۇنى قوبۇل قىلىدۇ دېگەن. دېموس مۇنداق دېدى: ئۇلارنى بۇ يەرگە كېلىپ ئۆگىنىشكە ئىلھاملاندۇرىمىز. كىشىلەرنى بۇ يەرگە كېلىپ خىزمەت قىلىشقا ئىلھاملاندۇرىمىز. دېسىمۇ، ئامېرىكىغا كېلىپ ئۆگىنىشكە، خىزمەت قىلىشقا ئىلھاملاندۇرىمىز. بىزنىڭ مۇھىم نىشانىمىز بۇ يەرگە كېلىپ تەھدىت سالغۇچىلار بىلەن بۇ يەرگە كېلىپ خىزمەت قىلغۇچىلارنى پەرقلەندۈرۈشتۇر.